بلوچستان ءَ چہ سیادی داروکیں نودربر بتول عبداللہ ءِ گوشگ اِنت کہ بلوچستان ءَ وانگ ءُ زانگ ءِ آسراتی کم اِنت۔ بلوچستان ءَ جوانیں وانگ ءُ زانگ نہ بوہگ ءِ سبب ءَ منی وڑیں بازیں جنک لاچاری ءَ بلوچستان ءَ دور کراچی ءُ دگہ شہراں وانگ ءُ زانگ ءِ واستہ کایاں۔ منی نام بتول ایں، بتول عبداللہ، گوادر ءِ نندوکاں اور من اردو ڈپارٹمنٹ ءَ چہ تعلقداراں کراچی یونیورسٹی توکا۔ بلوچستان توکا اگر ما ہائر ایجوکیشن ءِ گپا بجنیں اور مزنیں وانگجاہانی گپا بجنیں، اودا خالی یک یونیورسٹی بنتا، آ بھی تربت ءِ برانچ ای۔ گوادر ءِ جندے جو گوادر ءِ نندوکاں آیاں باز مشکلات بیگیں وانگ ءِ۔ تربت ءَ پھر بھی یک یونیورسٹی ہستیں۔ اور پدا بلوچستان ءِ توکا ہمے چیز گوشگ بی کہ وانگ ءِ انچو فیکلٹیز نیستاں، انچو فیسلٹیز نیستاں۔ اگاں وانگ استیں، سرکاری اسکولاں استیں، آیانی کلاساں چوشیں ٹیچر نہیں کہ بگراں۔ اور اگر پرائیویٹ ءِ گپا بجنیں، پرائیویٹ ہمشی وتی منمانی ءَ کناں، ہرچی وتی دل گوشی ہمایاں کناں۔ اور اگاں ڈنا جیسے لاہور ایں، کراچی ایں، اسلام آباد ایں، اے جاگہ ءَ مردم کایاں پہ وانگ ءَ، اشانا نہ شریں ہاسٹل دئیگ بی اور نہ ہی شریں دگہ دستاویز اشانی دستا کایاں۔ سک باز پرانیں جاگہاں جو ہاسٹل بنائینگ بیتگاں اور کپگ ءِ خطرہ بہ ہم استیں۔ تو ہمے واسطہ مردم گوشاں کہ ما ڈنا کائیں وانگ ءَ مارا باز، باز مشکلات دیما کایاں اور بازیں مشکلاتانی تحت اشانی مطلب خرچہ ہم زیادہ بی کہ اے ڈنے وانگ ءِ خرچہ باز بازیں۔ اور سجنا چی وشتریں و شتریں گپ ہمے بی کہ اگاں تو مئے واسطہ یونیورسٹیز بنائینے، اگاں تو مارا انچو فیسلٹیز دے، مارا دور، مارا دیر دراج روگ ءِ ضرورت نہ کپیت۔ کراچی یونیورسٹی ءِ نودربر بتول عبداللہ ءِ گوشگ اِنت کہ بلوچستان ءِ جنکانی واستہ وتی لوگانی نزیک ءَ وانگ ءِ جاہ ءِ نہ بوہگ ءِ سبب ءَ بازیں جنک چہ وانگ ءُ زانگ ءَ چہ زبہر اَنت۔ وش نیوز، کراچی۔